وسڪارو ۽ ٿر. وسڪاري ورڻ سان نه رڳو ٿر جي جر پياسي ڌرتيء جي اڃ اجهامندي آهي، پر ٿاريلن جي زندگي به سو سو سينگار ڪري ريٽن تي مورن جيان رقص ڪندي آهي. وسڪاري ورڻ سان نه رڳو کوهن تي کينچليون موٽي اينديون آهن، پر ويران وٿاڻن جي پٽن ۽ ڌنارن جي پياسن چپن تي بانسري جا سر ملهارن ۾ ماروي به ڇيڙيندا آهن. تراين جي تار ڪپن تي، ڪانوڙي ۽ ٽيج جا ڳيچ گورين جي نازڪ نڙن مان ئي ڦٽي نڪرندا آهن، جي ڌرتيء جي سيني مان کنڀيون ڦٽنديون آهن. وسڪاري ۾ کيت کڙندا آهن، مال مڙندا آهن، قصا ڇڙندا آهن، روح پرور رهاڻيون رچنديون آهن، هرڻيون نچنديون آهن، ٻاجهريون پچنديون آهن، اڃايل تاڙي جي اڃ سواتي بوند سان سيراب ٿيندي آهي، پياسا هرڻ، ڇلر جو پلر پي کيوڻ کجڪي جهڙا ڇال ڏيندا آهن. وسڪاري ۾ ٿر جي اداس نجرن ۾ انڊلٺي حياتي جهڙي هڪڙي آس موٽي ايندي آهي. ثقافتي ريتون ۽ رسمون نئين سر نروار ٿينديون آهن. ليڙو لٽن سان لڱ ڍڪيندڙ ٿر جا ٻولڙا ٻارڙا پنهنجن معصوم هٿن تي مينهن ماماڻا رکي وڏي سرهائي محسوس ڪندا آهن. کيتن ۾ ليڏان ڪڍندي ٿر جا هاريڙا هڪ انداز ۽ هڪ آواز ۾ ٿي همرچا هونگاري ٿر کي جنت جهڙي جاء بڻائيندا آهن. کيتن جي سيڙهن ۾ چڙن جي چينگار سان چرندڙ مال کي ديڪارا ڪندڙ ڌنار جڏهن کير پتي چانهه ڪاڙهي اڪ جي پڙي ۾ پيئندا ۽ پياريندا آهن تڏهن سندس ڪلهن تي پيل سانداريون به سرهيون ٿينديون آهن. اهڙي ئي محبوب وسڪاري ۾ اداس هونديون آهن اهي ٿاريليون جن جا ڪانڌ پيار جا پاند وساري پاپي پيٽ خاطر بئراج ڏي ويل هوندا آهن. انهن جون وفادار ونيون وسڪاري ۾ تار ٻنيون ڏسي پنهنجين ڦٿڪندڙ دلين تي هٿ رکي هيئن پڪارينديون آهن، جيئن ڀارو چوي ٿو، هاء پيارا، جيء جيارا، وسڪاري ۾ ورڻي وسري، توکي پنهنجي پرڻي وسري، ڪهڙي ڪرڻي، ڪهڙي ڀرڻي، منهنجي دلڙي زخمي هرڻي، تڙپي تڙپي مرڻي وسري، توکي پنهنجي پرڻي وسري. پاپي پيٽ خاطر پنهنجون پرڻيون وساري پرديس جي پٽن ڏانهن ويندڙ ٿاريلا وسڪاري ۾ پنهنجو وطن سنڀاري اڌ ڪٽل اڌ ڪٺل تتر وانگي تڙپي پوندا آهن. تڙپي ته اهي جيجلون به پونديون آهن جن جون ڌيئرون سماجي ريتن جو ٻارڻ بڻجي پرائي ڏيهه ۾ پرڻائجي وينديون آهن. پنهنجي پيٽ ڄاين کي وسڪاري جي ورتولن، عيد ڪانهوڙي ۽ ٽيڄ ۾ سنڀاري اهي اڀاڳيون مائرون اڪثر روئنديون ئي رهنديون آهن. وسڪاري ۾ وسندڙ بادلن سان گڏ انهن جي نيڻن جا نيسارا به ندين جين وهندا آهن. انهن جون دادلون ڌيئرون پرائي ڏيهه ۾ ڏينهن ۾ ڏهه ڏهه ڀيرا مرنديون پڄرنديون پنهنجي مائرن ڏي هوائن هٿ نياپا موڪلينديون آهن. ڪبوترن جي ڪنن ۾ هي ٻول ٻڌائي چونديون آهن ته بيرا منا بيگو تيڙڻ آء، آئي سرامڻ ڏيٽي. سرامڻ واري وڏي ٽيج تي وسڪاري ورڻ سان حياتي سموري سونهن سان ٿر جي ٿاڪن ۾ موٽي ايندي آهي. سينڌ نموريل سرتيون وينڊلا ويڙهي، ڪمڪم جا ٽيلا ڪڍي، ڊگهين ڳچين ۾ هنسيون هار پائي، جڏهن ڪنڊي جي وڻ ۾ ٻڌل پينگهه ۾ لڏنديون آهن، تڏهن سندن لڏندڙ سڳين سان گڏ ٿر به ڄڻ جهولي ۾ جهلندو آهي. پازيبن جا ڇمڪا، چوڙين جا کجڪا ۽ ٻاجهوبند ٻانهن جون ادائون پسي حياتي هوش ربا ٿي پوندي آهي. وسڪاري جي سراهين ڀري ساوڪ ۾ اهڙا منظر ڏسي اکيون خمار ۾ سرشار ٿي پونديون آهن. اکيون تڏهن به خمارجي وينديون آهن جڏهن کوهن مان پاڻي ڪڍي اواڙا اميري ڪپوريا ٺاهي ڀٽاري مال کي ڌنار پاڻي پياريندا آهن. چڙن ۽ چنگن جي مڌم سازن سان سينگارجيندڙ ڀٽاريون پنهنجي ڏوجهارين کي ڏسي پري کان پسوئجي پونديون آهن. ڏوجهاريون جڏهن کير جا هانڊا، چروڙيون ۽ موريا کڻي کوهن تان موٽينديون آهن، تڏهن وسڪارو به مرڪي پوندو آهي، سيمون به سرهيون ٿي وينديون آهن. وسڪاري ورڻ سان جڏهن ڌرتي ساوا ويس ڪندي آهي، جڏهن مور جهينگور ٻوليندو آهي، ڪونڊير جي ڪمائتي ول سائي ٿي سرجندي آهي، ڳاڱيون ڳانگهيٽيا جهلينديون آهن، جڏهن ٿاريليون ڀتواڙڻيون ڀتا کڻي بکين پيٽن سان کيتن ڏي ويندي کينچلون ڪنديون آهن، جڏهن هاري ٻنين ۾ ليڏاڻ ڪڍندي همرچو هڪ آواز هڪ آواز سان ڳائيندا آهن، تڏهن ٿر بلاول اوٺي جو ملڪ امر ٿي پوندو آهي. وسڪاري ۾ وريل ٿر جو جوڀن پسي سنڌ جي امر ڪوي شيخ اياز چيو هو، مون کي جي ٻيو جنم مليو ته آئون ٿر ۾ جنم وٺندس. راهونڪي بازار جي رڃ کان وٺي چوڙي ۽ ٻوهراڻ جي ٻنين تائين سموري ٿر ۾ جڏهن سانوڻي جا سرمئي ڪڪر پنهنجا وشال شاور کوليندا آهن، تڏهن پلر جي پاڪ پاڻي سان نه رڳو وڻن جا وجود شنان ڪندا آهن، پر ماروئڙن جا من به وهنجي پوندا آهن. سال جا اٺ مهينا قوت جي ڪمي ۾ لوڙهيندڙ ٿري ماروئڙا وسڪاري ۾ کير ۽ مکڻ کائي وٽامن جو پورائو ڪندا آهن. وسڪاري ۾ کير، مکڻ، جهڻ ۽ وشنان عام جام ٿي پوندو آهي. جيڪڏهن ڪنهن وٽ مال نه هوندو آهي ته پاڙي مان ملي ويندو آهي. وسڪاري ۾ ٿرين لئه سائي ڀاڄي به ٿي پوندي آهي. مريڙو، للر، گدريون ۽ ڇانيان سائي ساڳ طور استعمال ڪيا ويندا آهن، جيڪي نه رڳو پاڻ پچائي کائيندا آهن، پر سيڻن ڏي سوکڙي طور به موڪليندا آهن. گدرين ۽ چٻڙين مان ڪاچريون ٺاهي ۽ پڪل ڇانهين مان ڪريون ڪڍي ٿاريليون پنهنجن پيارن لئه رکنديون آهن. انهن لئه جيڪي وسڪاري تي ٿر ۾ نه هوندا آهن. وسڪاري جو اگر ڪنهن ٿاريلي جو ور گهر نه هوندو آهي ته هوء اڪثر اداس رهندي آهي. اڪثر اداس رهندي آهي ۽ وسندڙ مينهن سان گڏ انگوري بدن ۾ اٿل برهه جي باهه ۾ پڄرندي تسياري تاڙي جيان تنواريندي آهي. بقول شاعر، وسڪاري ورڻ سان سڀني ور وريا، پر توري ٿريا ڪيئن ڪندي ٿاريلي.